operations, the previous load, that can be reversed from the same space. Okay, our beginner and his recap, everyone wants to go, and we'll visit the day, from the day, and that your option progressing post was related to me, so that we very effective to create notification. 4 months later, stop to develop vomiting, small amount, not related to meats, non-venous, associated with no brain fever, with recurrent oral ulcers. 2 months before the presentation to us, start to develop diarrhea, that's an ulcer to progressive post 6 or 7 times per day, blood non-mucoid, associated with significant weight loss. She lost 20 kilograms over 3 months. She retained 3 times blood transfusion, chronic conductor cough, and next one. On examinations, the general examination of patients with 4 general congestion, tachycardic, orthopneic, multiple asphyxia, and large intracardiac cardiopathy, their weight at 28 kilograms and 6 pounds, an amount of 3.1. Local examination, abdominal examination, abdominal flex, bone is right, complete, fossa, audio instrumental sounds, no organomegaly, chest examination, candami, conductive cough, bilateral dementia, their interview is fine with patients. This is investigation and before presentation to us, I'm an investigation to Tier 1, can the school examination back in the bus to 100, or the seat means 30, 20 to 30, the RH by knowing is posted, care protecting, 2,200. Can the already I'm an endoscopy, the upper GI endoscopy, the non-aspirating diffuser edema and gastric mucosa and the hepatitis. We must speak about the deep ulcers all through the colon involving terminal ilia, severe bronchitis, and ilial ulcers. In histopathology, can it significant feel can be done inflammation or ulceration with these T cells misactivated for due to reactive bacteria associated with severe infiltration inflammation, get a recommendation to investigate for the IV. طبعا لو حطينا العيانة على الاسم دي الوايت لاينز لو نصف عيانة عندها كبير جوست جاي ومعاها هاي سستبيلتي انها عندها ديب كرونيك اكسس ما كانش فيها عندها ريستريكشن ديزيز يبقى انا هحط العينه عندها تبدا كاتيجوري انتي تي ام اف ثيرابي. العينه فعلا اتحولت عشان تبدا انتي تي ام اف ثيرابي فكنا بنعمل جروب اب عشان كان بيفور تو ستارت بايولوجيكال هبتايتس سي فيروس موست نيجاتيف بي سي ار وانس في روم اند بوستر. عند الاستاب دي هنا ابتدينا نفكر العينه هتاخد بايولوجيكال ازاي وانس في روم بوستر ابتدينا نفكر وانس في روم طبعا هي جايه على السيتي تشيك في تو رونج ديوز ابتدينا نعمل ورك اب في السي بي دي الانفستيجيشن ده اللي بنت كانت يعني كل الانفستيجيشن اللي بنت دي كانت عاملاها بره وكنا في المرحله دي كانت بتاخد رقم بتاع 7.8 كان في سيفير ليكوبينيا و 1.6 الموفرين كان 6.8 الليتر بتاعتها كان 470 تي ار كي كان 100 الليت اور كان 10 الحجم بتاعها كان 1.7 والصوديوم بتاعها كان 129. Initial management, our highest supported blood transfusion, no element, no head, and without a single fluoxetine, making the zone, broken bomb inhibit to all the germs. So, we're going to talk more specific and lower على the infection of TB ولا لا. لو ابتدينا نفكر ونحط differential diagnosis في العينة دي فكرنا بحاجتين هل هي ار دي ومعاها فيرنج تي بي ولا لا ولا هي اكتف تي بي من الاول بس اكسترا اكسبرنت وبس اكسترا هرمونال مانيفستيشن وهل في اندر لاين اميون ديفيشنسي ولا لا. في كاكاو بيكتب زي ما قلنا كان 2200 السي اكس رولش كانت عامله كان نيجاتيف اتش اي بي والتي اتش ار كان نورمال اميون دوبلز نورمال تيبرلين تيست كان نيجاتيف الكوانتيفيرول اتعمل مرتين وكان بوستيف والزام نانسي سبيكر كلتشر كان بوستيف ثلاث مرات. فكرنا تاني نعمل ايه اسسمنت بقى للبيوبسي لان اول بيوبسي كانت بتقول ان هي اي بي دي رجعنا يعني نفكر لا البي دي ممكن ما تكونش اي بي دي ممكن تكون تي بي ويز سباينال تي بي. البيوبسي لما عملناها دي اسسمنت لا اكدولنا ان هو في نون كاسكيتنج جرانيلوما وان التي بي مش ماشي مع الدايجنوز بتاعنا عشان ما فيش اي كاسكيز جرانيلوما. هاي ريزولوشن تي تي وفوردر وريت وشور وبيتير بتوتال كونسلتيشن في ليفت لوور لوب ويز باي لاترال بالونه بروسس بروسس سجستد تي بي فيرسس فارمر انفكشن. تي تي ابل اند بيلس سكونتريتش ثيكنس تيرمينال ايريا اند اي بي سي كان باك لارج بريزنتال كبار او ورث اي ان ليف نودز وبيكتشر سجستد اوف سيفير كلاس انترايتس اند ليف ادلانس.
المرحله دي كنا محتارين قوي، هي الاستاينال تي بي هرمون الاستاينال تي بي بس ولا هي كمان معاها كرونز ديزيز؟ عشان كده ابتدينا نجمع الحاجات المشتركه ونلاحظ ان البنت عندها حاجات مشتركه بين التي بي والكرونز، عندها ابدومينال بين والنيورال سيكلينج، في حاجات سجستيف الكلينيكال برزنتيشن والايمجنج معظمهم سجستيف اكتر ناحيه التي بي، ان عندها هرمونال سيمتومز وعندها بيروتونيال انفولفمنت قال في السونار وفي الليمف نودز في الراديولوجي قال انها نيكروتيك. فالراديولوجي والكلينيكال ناحيه التي بي اكتر من ناحيه الكرونز، مع ان الكرونز الكرونيك غالبا بقى لها سنه والبليدنج بالريكتم اكتر في الكرونز عن التي بي عن الانتستاينال تي بي. الهيستوباثولوجي العكس، الهيستوباثولوجي كان فيفرنج الدايجنوز بتاع الكرونز ديزيز انه كان مصر انها نان كازيتنج جرانيولوما. طب هل ممكن يكون ساركويدوزس بما انها نان كازيتنج جرانيولوما؟ لا، ساركويدوزس بيجي اكتر في الاستومك ما بيجيش في الكرون والسمول انتستن، وبالتالي ساركويدوزس كان بعيد ما كانش فيه فيتشرز بتاعت الساركويدوزس. فالسير كنا محتارين هو تي بي ولا كرونز ديزيز. Full compliance has begun.
Latent TB can be stopped after 1 month TB treatment. You can define the agent at risk of TB reactivation. عشان لو عيان بعيد إذا محتاج نبلوش في أي وقت الاختيار الأنسب هو هيبقى البيتوزيماب لأن هو low risk من تي بي ريأكتيفيشن. طبعا كل الأنتي ريسك الهايست. هنا الأنتي ريسك قد الاستيكوزيماب قد البيتوزيماب البيتوزيماب ما كانش فيه أي مشكلة إن أنا أبدأ خالص وما كانش فيه أي إن أنا أعمل بريك، لكن الأنتي ريسك كان بيقول إن الإرجنت بس إن أنا ممكن أبدأ ويز ذا ريك ويز ذا كينج فليكسز فور ليتال تي بي. الإرجنت ممكن أبدأ بعد ما أكمل 3 أو 4 أسابيع على ليتال تي بي، نون كلينيكال إرجنسي هستنى خالص لحد ما تمبليت التريتمنت بتاع ليتال تي بي، ده كان العيان بتاعتنا إحنا مش فيه أي إرجنسي إن إحنا نبدأ. أدر إنفكشنز يعني عدت عليهم بسرعة اللي بتشوفوا مع الأي دي سايت بيجيال إنفكشن، بريفلنس بتاعته من 10 to 30% في الستيرويد ريفلكتري أكيوت كولايتس، أسوشيتد ويز ميجر ريسك بول أوت كوم بول كوليكتومي ريسك ثيرابي أند إنكريز ريت أوف ديزيز فيرز. There is evidence to support severe disease colitis in patients with active severe IBD. Going to tests, going to see that antenna A, colitis worse than prognosis of active IBD to inpatient refractory to treatment should to be tested for CMV colitis, especially if not responding to immunosuppressive therapy. How to test? Immune histochemistry. What the addition to polymerase chain reaction or cause a restriction to confirm active CMV infection in IBD. احنا بنعمل عملية بنعمل الهيستوباثولوجي بناخد عليه CMV stain وبنبعت الـ PCR. دي عيانة كانت عندنا جايلنا من جنرايد ديما وبلاد ستول وكانت البيوبسي بتاعتها شورت لارج نيوكليوي في انكلوجن هايبوثيس اسوشيتد CMV فايرال لايك انكلوجن. How to deal. هنا بس الجايد لاينز بتقول لنا ان انا مش مفروض ان انا اخد immunosuppressive therapy خالص، انا هبدا بس انتي فايرال دروب دروب تشويس هو جالسه كوبان وعن 5 ملي جرام بي كي جي في 21 دايز. Restricted vaccine او دي الانتيبيوتيك ريسك فاكتور في الريستريتد فاكتور ايفن ان ذا ابسنس اوف تراديشنال ريسك فاكتور such as antibiotic exposure or hospitalization. Patients with IBD are expected 5 times more likely to develop Crohn's than patients without IBD. No difference between osteoarthritis and Crohn's disease. Patients with chronic involvement seem to be more likely to develop prostate disease. More frequent in patients during flare-up. Going to test. Going back to Lorena, any patient with disease flare should be tested for prostate disease infection. How to screen? Diagnosis required documentation of the toxin in the stool. Two steps algorithm, highly sensitive test contaminated in hydrogenase antigen enzyme, nucleic acid amplification test, followed by highly sensitive test in lower toxin assay, and treated to see toxin A and B. We have a published study done at our gastroenterology endoscopy unit over 80 IBD patients during flare-up of the disease, showed that 40% of the patients had Clostridium difficile infection during the flare-up. How to treat? زي ما كنا حضرتك عارفين ان احنا هنبدا اورال فانكوميسين فور 3 دايز ايكوال ار ايكوال ايفكت في تريتنج نون سيفير كرون كريستيتد ديسين. انترافينس ميتروميزول شود بي ادد فور 10 دايز. تريتمنت ريكوايرز اورال فانكو فيكال مايكروبيوتا ترانسبلانتيشن. الاميونوس اهم حاجه اللي برضه هنا بنعلق الاميونوس بريسس كان هو بي كان بي من كان سام اب بالنسبه للجايد لاينز كلنا عشان الريسك انفكشن بريفنشن انفكشن اس اي بي دي assess the correct nutrition status and consider exclusive intra nutrition زي ما قلت لك عليها شويه as a bridge to immune suppression. Update the recommended immunization schedule before immune suppression. Immunize against the viral infection. Screen for TB before start biologic. Provide information on food safety and adhere to the guidelines. دكتورة رضوى ودكتورة يسرى والأستاذ الدكتور أحمد حمدي وجاستروإنترولوجي تيم في عين شمس الحقيقة على البرزنتيشن.